ہاں جگری۔ ہلو۔ ہلو، ہاں۔ واب بوتگے شکو؟ انا۔ اے حال انت، ٹائٹ ئے، وش ئے؟ برابر۔ تو بگو نوں۔ گل نثار جان۔ من گوشی شو گل نثار جان۔ بلے مگو وتی کہانی ءَ بکن، تو کرندا کہانی۔ ہاں؟ تو کرندا وتی کہانی ءَ کنی۔ ما وتی کہانی ءَ بکنی۔ تئی ءَ بکنی۔ وتی ءَ دگہ کئی ءَ؟ تئی ءَ کنی، وتی ءَ نہ کنی، زہر بئے تو پدا منی گوں۔ ہاں، بگو ارے۔ تئی تعریف ءَ بکنی؟ تو بگو دپتے جنداں بجا۔ من شو تئی تعریف ءَ وتی ءَ؟ وتی ءَ کنے، منی تعریف ءَ کنے، پرواہ نے، تعریف ءَ بکن۔ اچھا۔ وتی نام گل نثار یکے۔ ہاں۔ بنیاد ءَ تو کولواہ ءِ مردمے ئے۔ ہاں۔ پیریں ناکو ءِ مردے سوج ءَ ترا داتگ۔ پیریں ناکو ءِ مردے نہ بوتگ۔ کبھی نہ، نوں تو چہ چست ءَ ترا 120 ءِ اسپیڈ ءَ۔ اے پیریں مردے نہ بوتگ، جانے بو ہر کس پیریں مردے۔ او، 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 پدا بگو۔ من کندی ہو۔ یہ مرد را لگتا کہ نوں منی مرد بو ہر کس۔ تیرے کبھی نہ۔ اے مرد را اللہ گتے، پھر اللہ منی نام کو سر ہر کو پیرے نے۔ ہوں، پیرے نے، تی گاڑی چلان کت نہ کو، زارے ہر کو گشتی پیرے۔ تو زانا گاڑی چلان کت نہ کا؟ ما تو گاڑی چلان تو کو پیرے۔ تئی گاڑی ءَ۔ منی گاڑی چلان کن تو نہ کا، بلکہ وہ پیرے، سب پیرے۔ او، جانا تکڑا ہے۔ او، بارے تنو کہانی ءَ بکن۔ اچھا۔ تو چیزے ٹائم زہری گوٹا بوتگے؟ زہری گوٹا؟ زہری گوٹ کجا؟ زہری گوٹ من نزانی کجا؟ من نزانی زہری گوٹا کجا۔ خدا بچار تو نو بل دا نو بکواس مکا کہ زہری گوٹا تو نزانے۔ زہری گوٹا تی کس نزانی، نزانا۔ زہری گوٹا تی ملکانی مردم ہستاں۔ کجام زہری گوٹانی مردم ہستاں؟ ہاں، ہاں، لہتے کولو آئی ہم دا جاگے نزدیکا۔ زہری گوٹا اٹھ نہ بوت، دارو اٹھ نہ بوت۔ اب زہری گوٹا ہمیشہ دارو گوٹ نہر سرے دگہ چی؟ پدا بگو دگہ۔ ہمدا تی ہستے لہتے مردم نزدیکیں قریبی رشتہ داراں۔ رشتہ دار منی ہستے، دگہ تو وہ بارے کنے رشتہ داراں۔ ہمے تی ترو آں، ماسے گواراں، مالوکیں تو پارٹی ایں بگر بدار۔ آؤ، ہستے، آؤ، آؤ۔ تو ایشاں چہ کہ اب کمو کرش بوتے، پدا ہمدا تو لہتیں ہمساہگ بوتاں، ایشانی تو سور موراں شتے۔ ہاں۔ دمسک کو تو ناچ و دمسک کو، کوکار کو تو سامان بوتے، اے ہے ہے ہے، چے ناچ۔ آؤ، منی ناچاں تو سک بی۔ تئی ناچاں پورا دیوانہ کو۔ آ، باریں دگہ۔ منی آنج۔ ناچاں ترا دیوانہ کو بلے دگہ۔ تئی ناچاں منی آنجگ سست۔ آنجگ ءَ بداشتے منی ناچاں تئی آنجگ سست۔ آنجگ ءَ مر ببستے ما سست۔ آ پشتا کہ سست گڑا چو کئے داریتے؟ آنجگ ءَ مر ببستے کہ منی ناچاں تئی آنجگ سست۔ آؤ، تو ترا جت بہ من جت دو سے چکرا ما چٹ پہوت دیم بوتوں۔ من چے کو تو پوچ دیم بوتے؟ ما چٹ بس ٹالی ءَ بوتوں پدا۔ ہاں؟ ما چہ ٹالی ءَ بوتوں، شیر و تیر بوتوں۔ اللہ ورم پک منی ناچا تو شیر و تیر بوتے۔ تئی تعریف ہمیشہ پدا ما وت تعریف ءَ رندا کنی، من ترا انگہ نہ گوشی مروچی۔ ہاں، بگو، بگو، منا مروچی تو نہ گوشی، دگہ روچی پدا تئی نمبر چست نہ کنی۔ تا اے وڑا تا چٹتگ نوں تو نمبر چست نہ کنے، کنے چون نہ کنے، شترے کنے۔ شترے منی کنا تو گپا بہ جوارے۔ نہ، نہ، نہ۔ من پیشا پا گتا۔ پیشا پا تی لاپ درد نوں میں آ ناچے نہ بولتے کا منا کشتے۔ چارے فی الحال۔ تو نوں گپا بچا اے کہانی انجوس نہ ہو کہ نہ آتے ہو پلانی ہو چوش تو آئے۔ نو بس ہے، نو اچو نو چے نہ مکن۔ بس نہیں۔ سرپد بو نہ وڑا نو کوچرا ہی مکن ایک دم۔ ما کوچرا ہی کنگا نا ترا۔ قسم ہے کوچرا بوگا مو، سرپد بو۔ چے کوچرا بوگا؟ دل ہے۔ چے کوچرا بوگا؟ اس طرح کوچرا ہے؟ ہاں، پیرے مردا گوں تو ڈائل ویچے گئے۔ پیرے مرد ور شر اندگے، ورنہ اینی کہ مارا نرسی ہو پیرے میں وہ شر۔ بگر ورنہ آئی دیگے۔ ورنہ نرسی ور بگری نی۔ منا گرے؟ اے۔ منا۔ بترا نگری منی استان پیرے شر من جاتا نہ کم تو من بگنے تو پر دل تو۔ مینا، ما ترا لجے نی۔ تو ہم در رو شپا رو تیرے دیگرے، شپا رو تیرے دیگرے، شپا رو دیگرے، منی جان جند چنڈ گار پہ اوڑنگ منی جان و بچے۔ انا من ترا نجے نی۔ منا بگر پرواہ نے۔ نا، ما من ترا نگری۔ منا بگر، آرا بگر گون، دو انت یہ۔ نا، ما، نا۔ شہر واسطے حال فی الحال ہو۔ ما کسرا نگری ہر کس پوانا اوکے کساری سے نہ بگے۔ بگیرے گا واسطے دلا۔ تاکہ انچے چیزے ترا ہر کشی بنا بگر۔ چے؟ تو انچے چیزے ترا اللہ جوڑ کر کشی میں نے منا بنائے تو۔ ہاں، تاکہ انچو کو۔ چے کو؟ تو ناچ کو لتار تو ترا بما جت تو ترا درا میں ان جگہ نشست دیگه چے کنے تو؟ تو نو وتی کہانی ہم بکن۔ نہ، ما وتی نہ کنیں گے انگا۔ تو نہ کنی۔ ارے پدا۔ پدا نہ، پدا بنا آرام تو کہانی مکن، فون چست نہ کنی۔ کنے تو۔